والتوجيهات الدينية من العتبتين المقدستين. الله أكبر، الله أكبر. محمد وآل محمد، ربنا آتنا في الدنيا حسنة. يا حسين حسين يا حسين حسين يا حسين حسين يا سكت الدنيا كلها وانا احبك اصيح، شي يفرح من عرافتك لكن انت ذبيح.